دعوت خطاب دیاں گا بیر المصاحب ذاکر اہل بیت زوار جناب مسرت باس ایدری صاحب ذکر محمد والے محمد فضائل المصاحب بیان فرمان گے اگر محسوس نہ کرو تھوڑے تھوڑے اگے آ جاؤ ایک ایک قدم نیاز مولا التماس دعا برائے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم اولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی فیہ ساتھ وفی کل ساتھ ساتھ من لیل و نہار ولیم و حفظم و قائدم و ناصرم و ذلی اللہ حقات اس کے مدو حرکات و نوت و حقات طویلہ صلی اللہ محمد و آل محمد و جل فرد آل محمد سب پہلے دعا مگنات وڈا تمام دا اس مقدس مقام تے ٹور آیا بانیان دی پر خلوص صفح ماتم وچھائی علماء و ذاکرین دی پڑھائی میں حقیر دی نوکری پاک سین اپنی بارگاہ وچ قبول تے منظور فرمانا بار الہ اس پاک ذکر رواستہ بانی مجلس دے عزت رزق بخت وچ اضافہ فرما جنہیں حاضرین مجلس بیٹھے نے انہاں دی عزت رزق بخت وچ اضافہ فرما بانیان دے جنہیں مرحوم جنہیں حاضرین دے مرحوم اس جہان فانی تو کچھ کر گئے مالک کروٹ کروٹ جنت نصیب فرما اس بستی نے اس نگر نو ہمیشہ شاد آباد رکھ جس جس نے اس پاک مشن چسا لے آئے بار الہ دن دگنی رات چگنی ترقی عطا فرما صلوات دی سونی پڑھو مجلس دا ماحول جنت بن جاوے اللہم صلی علی محمد ماشاءاللہ کافی اباب تشریف فرماؤ صلوات دی پڑھو جی میں سائیں لائے کے صلوات دی اللہم صلی علی محمد صادق آل محمد فرمین دے جڑا مومن بشر سڑی ذات تے خوش ہو کے صلوات پڑے اس تے قبر دا عذاب نہیں ہوتا اس سے گل نو مد نظر رکھ دو ہیں ایڈی سونی صلوات پڑھو اللہم صلی علی محمد خالق و مالک تو ان وسدہ رکھے ماں حسین بھی کسی دا محتاج نہ کرے پڑھے لکھے اگر آد قدیم دے سنن والے حالق مالک اپنے لرائے بے آئے بے مثل بے مثال کتاب دے وچ ارشاد فرما رہے حالقہ دے منو قسم میں اپنی وحدانیت دی منو قسم میں اپنے کہار و جبار دی میں بغیر مقصد کوئی شے خلق نہیں کی تھی اللہ پہ آدھے نہ میں پنجانو خلق کیتا ہے انہانو خلق کرنے کو مقصد آ انہانو میں خلق کیتا ہے میں اللہ نو فائدہ کیڑا ملے ہے منافع کیڑا ملے ہے اللہ پہ آدھا ہے میں مقفی ہاں میں کو ظاہر کی تا اینا پورا زور لگا کے بڑے لکھے حضرات اللہ دے میں چھپیا خزانہ آج منو اللہ کھنا لے کوئی نہ ہوں دا اینا پنجانو خلق نہ کردہ کائنات کوئی شے خلق نہ کردہ اللہ پہ آدھا ہے اگر میں پوری کائنات خلق کیتا ہے اینا پنجانو صدقہ کیتا ہے میں مخفی ہاں میں کو ظاہر کیتا اینا پورا زور لگا کے اللہ پہ آدھے میرے مقصد کو اینا رانگ لائے میرے مقصد کو اینا رانگ لائے سر موت دا بھار اٹھا کے اللہ پہ آدھے چودہ بھیجن دنیا تے تتخیر دا تاج پوا کے تاموں سے نگھر دا ناچے نا سلوہ دنال ملا کے اللہم صلی اللہ محمد نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت یک زمانوں کے دون حچہ کے نعرہ حیدری حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت اہل بیت دشمنات لعنت اہل بیت دے دشمنہ تے لعنت دمہ جہانہ دی سین دے دشمنہ تے لعنت سلوات سارے حضرات پڑھو ظالم ڈرا ہے ظلم کی تشکیر سے صدا
ظالم ڈرا ہے ظلم کی تشکیر سے صدا. تشکیر کیا ہے؟ ظلم دے خلاف احتجاج دا نام تشکیر ہے. ظالم دے سامنے ڈٹ رہنا ادنا تشکیر ہے. ظالم ڈرا ہے ظلم کی تشکیر سے صدا. انسانیت قدوں کا یہ قانون ٹھیک ہے؟ انسانیت قدوں کا یہ قانون ٹھیک ہے یا احتجاج کرنے دے ہمیں قتل حسین پر؟ یا احتجاج کرنے دے ہمیں قتل حسین پر یا مان اس قتل میں تو بھی شریک ہے؟ حیدری بڑی مہربانی. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات الحمد لله رب العالمين. الصلاة والسلام على اشرف الانبیاء والمرسلین محبت بری صلوات الذی کلافی شانہ و ما ارسلناک الا رحمت للعالمین محبت بری صلوات الصلاة والسلام على سيد الدل وسدارو مولدیاں بہن دے پر دے سلامت جلیل الدل معصوم دل معصوم دل محروم دل ان حق میرا سے ابیہا صلوات الصلاة والسلام على حسن المعصوم المسموم شیعہ سنیو معصوم منواد نے جس نے اپنی پوری زندگی کٹا کوئی گناہ نہ کیتا ہوئے تے مسموم منواد نے جنوں زہر دتا جاوے تواڈا تے میڈا دوجا امام ایڈا وڈا مسموم امام ہے جے کو ایک وار نہیں دو وار نہیں کئی وار نانے دی مزہ دتے تائیں پیادا حسن المسموم وحسین المظلوم المقتول المجبور مجبور الغریب الشہید المنر دے کربلا دکھیاں بہنا دا پیرا گٹھا رائے خدا اللذی کالا وقت مدائی من الحیاء میا زینب و یا ام کلثوم و یا سکینت علیکن
میری سلام ہن اللہ دے حوالے پردا پیا سامان بنی دے ویکھیاں اس دارو تے وچ ویڑے اپنی ماں دے او بے وارو واری بند تھی دے میرے پیکیاں دے اس دارو اٹھامی رجب دا دن نے زہر اللہ علیہ سو کے اپنے بیڑے وچ بیٹھے سید حضرت مری عباس عباس مولا حضر جی مولا عباس مانجن کاغذ کلم دوات لیا مسافرہ والی فارس بنا مڑی شروع کر مولا عباس کاغذ کلم دوات لے کے امام دے پاس نارا بیٹھے لکھنا شروع کی تے بسم اللہ الرحمن الرحیم نصر من اللہ وفت کریم امام دی نظر پئی ہے سیدہ دے عباس کیا لکھے یا دے مولا جڈا بھی کوئی تاری لکھا سب تو پہلے لکھنا نصر من اللہ وفت کریم ڈاڈا رونا زہرہ دا چاہنے سرکار عباس دی گالج بائیں پاک کے زہرہ دا لالا دے عباس آج اے لکالو انہ للہ و انہ ہے لدا جو پس دارو مولا دیاں دے پردے ہون آدھن مولا اٹھے لکھا وین دے جتے کوئی قضیہ ہو جاوے سیدہ دا میں آکھنا لکھ حکم دی تعمیل کی تی لکھے کالو انہ للہ و انہ ہے لدا جو عباس لکھنا شروع کر میری بہنہ دنا لکھ لکھ زینب بنت علی اسیرہ شام میرا پڑھنا سوکھا تو رسولنا سوکھا ممبر دی عظمت دی قسم ہے جنا پاک مرشد آدی دا نا آئے سرکار عباس قدمت ہاتھ رکھ آدن مولا منگ دوا جنا زینب قید ہونے میں جیندہ نہ ہوا اسدارہ و اسدارہ عباس لکھ اکھی بند نے سامنے بدل ونگ وسدیاں پیاں زے کدائیں لکھی نے یہ کدائیں لکھی نون کدائیں بے کدائیں زہرا دا لال رو کیا دے عباس جڈا تو کھلار پہ لکھنا ایویں میری بہن رونی عباس میری دوجی بہن دا نال لکھ کلثوم بنت علی رقیہ شام جدا کہ کلثوم بنت علی اسیرہ شام لکھے ادن عباس میری تریجی بہن دا نام لکھ رقیہ بنت علی اسیرہ شام قدمات ہتھ رکھے ادن مولا حکم کر تو اتنے دوویں نام مٹا چھوڑا رقیہ جانے تے شام جانے ادن عباس میری زینب دے بغیر لکھ دی کوئی نہیں لکھن رقیہ بنت علی اسیرہ شام عباس میری دھیاں دے نام لکھنے شروع کر لکھ فاطمہ کبرا بنت الحسین اسیرہ شام لکھیا ہے عباس لکھ سکینہ بنت الحسین اسیرہ شام ادھر بولا جرت نہیں مجال نہیں ترتیب غلط پہ ہو گی سورہ دنا کوئی نہیں لکھیا ادھر عباس سورہ دنا الونجن کا پروگرام کوئی نہیں ادن مولا تو سب فرما رہے سبرا دن آل وجن دا پروگرام کوئی نہیں مولا ایڈی وڈی حویلی ہے بیمار دھیئے کلی راہن دے قابل نہیں جڑا کھے کلی راہن دے قابل نہیں سیدہ دے عباس جو میں آکھنا تو لکھ مولا عباس قدماتے ہتھ رکھے آئے آدن مولا نہیں چھوڑ کے ڈر دے دیا گوں تیو شیوائے پیو مادہ او میں گناہ نے باگ نے ڈسیا باندیو گئے شام دستارا مولا دیاں دے پر دیو او میں گناہ نے باگ نے ڈسیا باندیو گئے شام آدھے نہیں ٹور سنگ دی
تنگ گلیاں وچ تے میڈی بیمار زیادہ وے جارو گلم من گل میڈی نا لکھ دونا سغرات ادر باس سغران من نہ کر را تیاری نہ کرے قدمہ دھیات رکھ گیا دے مولا میں تو اڑ بچو روا وڑالا نہیں میں کھڑا وڑالا مولا میں نو کرا مولا اکبر نو بلو سید آدھ اکبر اکبر مولا حضر ون جی بابا آدھن اکبر اپنے حصے دی بین من نہ کر تیاری نہ کرے جڑا کے اپنے حصے دی بین من نہ کر تیاری نہ کرے علی اکبر ڈاڈا رنین قدمہ دے ہاتھ رکھیا ہے تے رو کے آدھن بابا میں منت پہ کر دا بابا اے ظلم نہ کرو میرے تو نہ کرواؤ میری حصے دی بہنے ہن میں سگرا دے حجرے کو لنگ کے آیا مل دیاں مائیاں نو اکٹھا کیتا ہویا سو آدھی مائیوں میرا بابا سفر پیا ویندا اے میں نال پہ ویندیاں کئی آنو آدھی تواڈے واسطے دور لے کے آسا کئی آنو آدھی چادر لے کے آسا بابا سورا دے نال ونجن دا پروگرام کیوں نہیں زہرا دا لال ڈاڈا رلے دلوں کے یاد اکبر تیڈے بابے دی مجبوری ہے تے شبیر کھڑا فرماوے ہر ایک بی بی وچوں کربل دے ویسی شام تے کڑیاں آدھر شکل کلوں تیڈی بھین اکبر تیڈے پیو مظلوم دی مائے او پیار کویا کسی شکل زہرا دی آئے شام جگڑیاں بے شریف ہو علی اکبر بابے دا حکم منے آئے ٹرن لگے جاوے سگرا پھران وادا ڈٹھے آدھی مائیاں اللہ دے حوالے میرا بھرا میں کو گنن پیان دے جڑا آکھے میرا بھرا میں کو گنن پیان دے شہزاد علی اکبر ڈاڈا رونے رو کے آدھے سگرا نال گنن نہیں پیان دا میں منع کرن آیا تھوڑے نال ونجن دا پروگرام کوئی نہیں دستا رہو مولا دیاں دے پردے ہو جڑا کے تھوڑے نال ونجن دا پروگرام کوئی نہیں بی بی رونا شروع کیتا ہے دو بھین بھراواں ایک بے دے گلج بھائی بھائیاں امام حسین بادشاہ ٹردے کول آ گئے جڑا دین بابے دے پاسے ڈٹھا ہے امام حسین روک کے آدھے سگرا تواڈے نال ونجن دا پروگرام کوئی نہیں بی بی روک کے آدھے وے بابا میں بیمار وڈی حویلی میں کلیاں کی میرا سا بابا کیڑی مجبوری بن گئی بابا اپنی تے نال لے کے پیا ویلا سیدہ دے سورا میری مجبوری ہے امام جڑا کے میری مجبوری ہے بی بی سورا روکے آدھے بابا کیڑی مجبوری ہے سورا تو بیمار ہے جنگلہ دے سفر نے گرمی دا موسم ہے جڑا آگے جنگلہ دے سفر نے تو بیمار ہے بی بی ڈاڈا رونے تے رو کے آدھے بابا توڑے اوکھے نا سہ راوان دے تے تے کو کوئی تکلیف نہ دے سا او منشو کے ویر دی شادی دا میں پیدل ٹر دی آدھے میں ویر اکبر دی بنری کو تے وانج توفے پیش کرے سا اوے مرض میری تھی ختم ویسی ہو جڑا ویر کو سیرے اللہ